Salut tout le monde, j'espère que vous allez bien et bienvenue sur ma chaîne Apprendre le français avec Myrna. Aujourd'hui, nous allons apprendre une leçon très importante. Nous allons prendre les nombres de 1 jusqu'à 10. النهاردة هناخد leçon مهمة جدا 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 الأرقام من 1 ل 10. Alors, on commence. 1 1 واحد ان يو ان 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 دو دو اثنين دو دو دي او يو اكس دو اثنين ان et après le 1 2 3 3 Taleta 3 T R O I S 3 3 Taleta 4 4 Arba 4 Q U A T R E 4 4 5 5 Khamsa C I N Q C I N Q 5 5 6 6 7 6 S I X 6 6 7 7 7 7 S E P T 7 8 8 Tamania 8 Tamania H U I T 8 8 9 9 N E U F 9 9 9 10 10 D I X 10 10 10 اللي هو 10 نقولهم مرة كمان 1 1 2 3 4 5 6 7 8 9 et 10 كده نكون خلصنا فيديو النهاردة فيديو سهل وبسيط خالص وفي نفس الوقت مهم جدا جدا للأطفال اللي لسه داخلين زي ما قلنا الانتريتيان أو الأطفال اللي في جاردان لو عجبكم الفيديو ما تنسوش تعملوا لايك وشير وانتظروني في الفيديو القادم إن شاء الله أورفوار